نہ کم دے نہ کاج دے، دشمن اناج دے، سنڄی اولاد دے چلھ دی وچھوں۔ او کاکا، تہاکوں میں رو رو تے تھک ڳیاں۔ اوئے اللہ دا ناں منو، اوئے چینل بݨا گھنو، اوئے چینل بݨا گھنو، اوئے چینل بݨا گھنو۔ مرضی ہے تہاݙی، بھلا تساں پیسے میکوں چا ݙیسو؟ او بھائی جان، تساں اپݨے کم لیسو۔ میݙی جند، میݙی جان، شالا جیوے پیا پاکستان تے عمران خان۔ او صدقے ونڄاں، کوئی اپݨے عقل دا علاج کراؤ، یقین کرو، ٻہوں فائدہ ہے، ٻہوں فائدہ ہے۔ میں تاں بڑا حیران پریشان ہاں کہ یار، لوک ڳالھ ہی نہیں منیندا۔ اچھا بھلا، ساکوں کیا میرے سوہݨا۔ چلو تساں ماحول چیک کرو تے اڄ دی ویڈیو انجوائے کرو۔ اے ݙیکھو سئیں، مارکا، اے سراݨا ٻیاں دا ہے، اے سٹینڈ میݙی ہے، اے ڈائری جیندے وچ میں شاعری کرینا، تے اے کجھ سامان ہے، یعنی کہ جیکوں اساں آہدے ہیں کہ اللہ تہاݙا بھلا کرے۔ اے ݙیکھو، یعنی کہ سارا سٹینڈ تے موبائل دا سامان ہے، جیندے وچ میں موبائل کوں ذرا اوندے نال اپ ڈاؤن کریندے رہ وینداں۔ تاں مقصد آکھݨ دا ہے، اے تھوڑا جیہا ماحول وی چیک کرو، محنت وی کریندے رہ ویندے۔ اے جگہ دی ہک نویں جگہ ڳولی ہے تاکہ اتھاں آ تے ویڈیو بݨاؤں۔ اے بانس ہن سئیں، چارپائی دے وی استعمال تھیندن تے جیڑھے ویلے تتکے سوٹے لوکاں کوں لڳدن تاں اے اوندے وچ استعمال تھیندن۔ بالکل سئیں۔ تاں اے ݙیکھو ماحول جیڑھا نا سئیں، اوں آکھے توتاں دی چھاں ہووے، واݨ دی منجی ہووے تے سر تلے ٻانہہ ہووے۔ کیندی ہووے؟ سڄݨاں دی ہووے۔ تاں مارکا، تساں اپݨا خیال رکھیسو تے نماز پنج گانہ ادا کریسو تے والدین دی کریسو خدمت تے سوہݨا ایویں ہسدے تے وسدے تے پھلاں دی شکل مہکدے ہوئے رہسو۔ تے ایویں بالکل تساں اپݨے ہتھ دے اتے ہتھ رکھ ݙینا مارکا، بالکل چلݨا نی، ہلݨا نی جو متاں گھیو گھنݨا پووے۔ جی، متاں گھیو گھنݨا پووے تے ول شام دی کنی آسانی نال تھی ونڄے۔ او مارکا، کجھ کم کرو، کجھ کار کرو، اللہ دے بندے، ایویں نہ بیکار پھرو۔ تاں اڳاں تھیسو، کامیابی ملسی، یقین کرو۔ جݙݨ اساں اللہ کنوں مدد ہی نہ منگسوں، کیا ساکوں نویں رستے ملسن تے کیا ساݙے وچ جدت آسی؟ میں تاں حیران پریشان، یقین کرو۔ او بھائی، میں سوا ڈل بندہ، یقین کرو، میں سوا ڈل بندہ جے ایں مقام تے آ سڳداں، میݙی جند، میݙی جان، تساں وی آ سڳدے۔ تساں تاں میں کنوں بڑے ہوشیار ہیوے، اللہ دے بندے۔ ایویں ویڈیو بس ݙٹھی رکھسو، ݙٹھی رکھسو۔ کم کرو میرا سوہݨا، کم کرو، یقین کرو، نکمے بندے دی کوئی عزت ہی کائنی، کوئی ویلیو وی کائنی۔ اپݨا مقام پیدا کرو۔ سمجھ ڳئے ہوسو، سمجھدار ہیوے۔ تے اگر ول وی تہاکوں سمجھ نہ لڳے، میں ہک اتھنٹک تہاکوں ٹوٹکا ݙے ݙینا۔ نماز پنج وقت پڑھسو، اللہ سئیں کنوں مدد منگسو۔ یقین کرو، میں تہاکوں لفظاں دے وچ ݙس نہیں سڳدا کہ تہاݙے واسطے اتنے رستے کھلسن، اتنے رستے کھلسن، اتنیاں آسانیاں پیدا تھیسن کہ تساں حیران پریشان کہ یار، اساں کیڑھا کم شروع کروں تے کیڑھا نہ کروں۔ نماز پنج وقت ادا کریسو، والدین دی وی خدمت کریسو تے ہمسایاں دا رکھسو خاص خیال۔ اللہ نگہبان۔